ولو جعلناه قرآنا أعجميا لقالوا لولا فصلت آياته أأعجمي وعربي قل هو للذين آمنوا هدى وشفاء والذين لا يؤمنون في آذانهم وقر وهو عليهم عمى أولئك ينادون من مكان بعيد. و اگاں ما بکتیں اے قرآن عجمی زبانے تہا، گڑا الما گوشتش کہ پرچا اشی آیات گیشینگ نہ بتگاں؟ اے چون؟ قرآن عجمی و دیم گوری عرباں؟ بگوش کہ اے پہ ایمان آروکاں بلاہیں سوج و پنتے و دوائے۔ و آ مردم کہ ایمان نیارنت، آیانی گوشانی تہا گرانی ہست و اے پہ آیاں کور چمے۔ ہمش انت کہ توار جنگ بنت چہ دیریں جاگہیا۔ بزاں اگاں قرآن بید عربی زبانا دگہ زبانیا ببتیں، گڑا الما کافراں گوشت کہ اے پرچا مئے زبانا نازل نہ بیت کہ ما بفہمیں، بسمجھیں؟ ما و عربیں، عجمی زبانا زانت نہ کنیں۔ دومی اے ہبرش ہم کت کہ اے چونیں ہبرے کہ قرآن عجمی زبان تہا ایں و ای سرا کہ نازل بتگ آ عربے۔ مطلب اش انت کہ قرآن ما عربی زبانا نازل کت تاکہ آئی اولی ہمدیم بیوکانی واسطہ ہچ وڑیں عذرے پیش مہ کپی و آیانی سرا حجت قائم بہ بی۔ بزاں اے کافر و مشرکانی مثال چو ہما مردماں ایں کہ آ چہ دیر توار پر دیگ بی و نیش کنت۔ مطلب اش انت کہ اے ہچ وڑا ایمان نیاراں و ایمان اشانی دلاں جاگہ کت نہ کن۔